كبري كريستوس دبل آمين دوسام آمين دوسام إذا مصحف زيا كلهم كيحسكم كي تغدو زوم بميديا تكاتاتون دولهم أوت أزلهم كا عززو كونتاكت جبرنا نصدق لكم هنا يسوع سقوي تايم أبكل تشحن 4 مجمرة قويتا يسوع كريستوس أبي وتي حد تلامامي لي زي فلت منفساو من لما ما تكلم من نجمير نيرو من لما بعدتي تعمني كاو خوت كاو خفل لا يدلهم قويتا حنت قال هبني زماني يزغون زبل قال مسابكو حتتكو دما كريستوس أبغى تسفى خبري لنا آمين آمين لو سمع يسوع كريستوس قويتاي أبكل تشحن عصرت حموشن دما الناس لنا خلنا مسوعلت بيتي أبجزا هوينا صبو devotion time صبو ناي devotion time ناي موفاي جيزي قويتا free time سلزنا نبرنا ناب قويتا نقربنا خلنا دما قويتا بفلو يزخونا خبري أبي وتنا زقلت سألو زنا برا season قويتا إليه بجخا أنس كابز جزا ولا غوت أيد اللي نيله أفتح جزا اللي لزنا بركو جزانا كوت أيد اللي نيله ودي لني أبز خبر زي كتنا برند حرد ليها كت نحواتك ناب كبري أتوامل يسوع قويتاي بمنتهى دعمه بكبر خاطوه معيلي أنا قويتا يسوع قويتاي شعي مصحف صحف كم يجر كذا قويتا بنايجزي أبير كبري مصحف يقول له تديله معناته يس presence يسهلاو النتي زجبت نجار كان tangible نجاري ودي لني أنا كون موسى أفتخرن كبر خلله بيدي صحيفة هبيلن يسوع قويتاي كبري فلتاتي نايجزي أبير كبري فلتاتي أما داتا زمن نايجزي أبير قال كم زيلو مدري بخبرك زي أبير كتملي عيل بخبرك زي أبير رايكونه بفلتات كبرك زي أبير كتملي عيل آمين دو كبرنا عم لاخيون لما عنت نمهارو تمرتي كبر كريستوس دبلي نمتاي بزعبا كبر كريستوس نمهار تلنا حدا نجري أنا كافتي صورد سمع عن تراي زي كونه فيجن نايز حبرت in fact the ministry كبر كريستوس يزبل تشرش دما بيت كبري يزبل ناي كريستوس محبر آمين دو نمنتاي بزعبا خبري تراي ندعريلنا سعن ناي زيابير فلتات كبري بزحات عروقتي بهوت قصول هيكالو سعن ناي زيابير فلتات بزحات سبات عبيز هون منفسه وكونفيشن آتيوم هيوتهم مسك هون كله ريه سعن ناي زيابير كبري عدم كم ناي زيابير كبري مسودقة إذا كل غفون نريوز لنا عالم سعن ناي زيابير كبري وحدي ويموسع ويكا ديسكونكشن زمت أو تصيد إذا كل غفون نريوز لنا ناي زيابير كبري سلازو واحدة ملؤ سلازي تقلصي متعرف كروس كزارب كله رومي خميل مش كلهم حاتيهم انتهي سينهم أي سمعهم انتهي سينهم كبر عملاق سينهم زاس واي عبولي كيدان زنبر بملوم عقل قلتي بعد موسى كبر خاريني ما قد خافلت أني سامي لما كبر خايبل داويت ما أتاك زيابير كبر خايبل بملون عملاق سبات بملوم كندريهم كلنا إسياس بلو إرمياس بلو بملوم حدا نجر ندا قبرو دليم نتناك زيابير كبري كل جزية مسوم كنبر عبوم كمالالس نسوم كأمستخبري كنبرو كلهم يمزدلي ونيرهم قدام أي بطرس كخنا نببينا بتصحف لما أنت قصيد أخذ حزوكم دليل الله كبرنا أملاغ آمين مسايت قويدهم قدام أي بطرس كخنا جنس علينا قص ندابلنا إن أنا مهر لما أنت مغنياتو بعد ما علت نودو في التأسيس زي كنا جنا نجر إن حزنا هنكنا قدام أي بطرس فقد عسرته معرف حدا فقر عسرته أتوم بزعباتي نعخاتكم التمدبت أجا التنبيو النبيات بزعبة زمد حنزي دليون مرمرون تأباتهم زنبرة منفس كريستوس بسقاي كريستوسن بدل حريوز الله خبرن قدموا 5 مسكرة نيناي ويس نخميز بلا زمن كم زمن كته أن مرمرو نعخاتكم برنرسهم كم زي قلقلو تقلت ألهم زوم بتخاف سماي اتلاك منفس كريستوس جرم وانجل سبخلكم حجة نقرلكم ملأختي نابوخت أمتو يبهجيهم ملأختي زبه جوا عبولي كيدان زنور بملؤم أجل قلتك رخبوا زتنبيوا زسأموا عب زمانهم خون اللهم كقلت اللهم كجهاد اللهم زقويوا زنوروا فلتت زقويوا زنبرة بسقاي كريستوسن بدهري سقاي كريستوس زقلت كبري بدهري سقاي كريستوس تاي زقبر زقلت كبري النادى ليو الزمن قندعوهم كم زي مخانو نعخاتكم آمين داسم أين هاي كبريو نحن نرخبه
قدمي شدشو ورح شوعة ورح بيلو بزعبة حدا مس حدا عبي أقلقالي هيز الليدر بتاع عبي نعم لا خصبي بزعبة أجان كبرن زبل لنا على لنا خلنا نسو بزعبة أجا يعلني أنا غاب زعبة خبري يعللو سمعنا ندوي لني انتهي ليه كبر دا قويتا من زمتينا مش نروح بيلن يسوع قويتاي بدعريو حدا نجاري ترديني أوكي دعرك أقلقالي عبيت أقلقالتي كم زعينت أبو أمرهم تمكرة الزمن سريعنا ندعر كوينو زمنكو تمكرة كوي تسأبا كوي بزعبا خبر أملاك كين حسب بزعبا خبري كين يسبخ بزعبا خبري كين الزارب كين استنتن جيزياو زغنا ببزح مجدي عمرنا ببزح نجار يتحزمو لتنا يسمعي نجار زي كونه نتعب لعل زلو حسابه زي كونه نتعمدر زلو نجار زيادة أتوكرو نجبر اللمو تحكينا زغنا هيوتنا عبولي كدان زنبرو تنبيو نحنا نحدش كدان كنبرو زعتنا يو كنبرو لزقبانا كنمهرو لزقبانا فلتت كيس توعلنا يو أب زمن كايسر سلازي I have to be serious قبل جميرة يسوع قويتاي كبر كريستوس كنبل كلنا ما بقاسو صحفنا قولوسي حدا يسوع قويتاي قولوسي حدا انتاي قولوسي حدا كم زيلو أولوس كزارب كله حدا 22 كم زيلو مالت أتي خاب زل علمن كولد ودرون تصويرو زنبرة لو مجنا نقدسان أتقلت مستير حب تخبرو نزم مستير زي أبه الزاب انتاي مخانو خفلت نزل اليوم نسون كريستوس أباخاتكم تسفا خبري كابي تصويرو زنبرة كاب زل علم كولد ولدو تصويرو زنبرة مستير حججن زي تقلت عين حب تخبرو انتاي حبتي ناي كبرو شعوغة كريستوس أباخاتكم تايو تسفاناي من تايو أسمعكم تسفاناي تسقى تسفاناي حيلي تسفاناي ناي كبري بار قويتا يسوس كريستوس نابز مدري حيزوا زمتة ناي اكزيابير كبريو زاس واي كولد كله سمو أمانيويل كتبلوهم أمانيويل تاي مالتي أملاح مسانا أمين دو سمع أملاح مسانا عدم حتى مسجبرنا ابن اكزيابير كبري اكزيابير تفلين دي حاجه ديسكونكتد كوني كريستوس كما تخلو خولد كله جن عملاق مسانا زبل نا اكزيابير هلاونت نا اكزيابير تصقا نا اكزيابير حيلي نا اكزيابير باري نا اكزيابير مننت نا ودسب زمص حاده ملكوتاو زخونه او ملكوتاو زخونه نمدري مغطامي خوينلا امين نسم كبر انتي مالتي أزي صبوجركم كتعزوكم ده لما عند قسيلنا أنا مهرامي كبري مالت عبولي كيدان بخلته مجدي يقلص أتم تصعفوا تم ترازي حاسكم كا نكست ترازي حزالكم كمتسه يسوع قويتاي كبرنا ناغيون تم تصعفوا كبري عبولي كيدان بخلته مجدي يقلص أبحدش كيدان بحدا مجدي يقلص قداماي عبولي كيدان قداماي ساميل كمزيلو كابود إكابود إلى كبرت كاب إسرائيل تاجبره رحقة بهبريو كابود مالت كبدت رزنت ملأت نحدا نجار كقلت كله مالتي متى كبدت ملأت رزنت نحدا نجار كقلت كله كابود نبلا كل جزء أفتب قدسان زقلت نبرة موسى نناي زيابير كبري دونكان سرح الله مسبلو دبنا تجلس نيرو بجاك موسى حدا سب كاتو يكالن حسابون موسى نبعلو يخبدو نيرو يسوع كريستوس قويته موسى نبعلو يجنع نيرون أجنعني موسى نبعلو كمان يجنع نيرو بلنا مسعف كدوس بتزقلت نبرة خبري ما نمسب كده فرو زي كعله بعل سلمون كل تجزية تجلسوا أب موسى خات تجلسوا السود ما انتين بلو شكاينا جلوري تاي مالتيو tangible manifestation of God مالتيو زجبت لك كم زمان عارف تجبوت هذا اللهو التطعمه التدهسسو سنس تجبره بقى برسن زلوانا إجزابير ملكوته وزوانا كبر خجلت كله زجبت نجر زدهسس نجر شكاينا جلوري با بهبري مالتي كابوت كان تايبهال كل جزء أفتي تابوت زعرف زنبرة كبري كابود يبال
እስራኤላውያን ተሸኪሞሞ ይኸዱ ቶም ካህናት ተሸኪሞሞ ይኸዱ ከለው አማኸሎም ይዝነብር ዛስዋይ ሙሴ ካፍቶም ካሎት ህዛብ ምሳና ዘይተኸይድ እንድሕር ኮንካ ካፍቶም ካሎት ህዛብ ብምንታይ ንፍለ ኢልዎ በል ኢልዎ አማኸልካ ክነብር እንድሕር ኮይነ ኢሉ እግዚአብሔር ንሙሴ ስርዓትን ሕግን ሂቦ አራእይ አርእይዎ ዛዝራእኻያ ራእይ ኣብ ታሕቲ ስርሓያ ኣነ ድማ ማእኸልካ ክመላለስ ኢልዎ ካብቲ ሰዓት እቲ ናይ እግዚአብሔር ክብሪ አምስት ደቂ ሰብ ክነብር ጀሚሩ ዛስዋይ እስራኤላውያን በቲ ኺዳን ተሓልዮም ብዘመነ ሰሎሞን ነታ ቤተ መቅደስ ምሳነ ጽዋ ካብ ብዘሎ ዓለም ኒውዮርሳሌም ከይዱ ይሰግድ ኒውዮርሳሌም ከይዱ ይጽሊ ኒውዮርሳሌም ከይዱ ሰብ ንናይ እግዚአብሔር ህላውነት ንናይ እግዚአብሔር ክብሪ ይግለጸሉ ወይ ድማ ንኽሪኦ ኢሉ ይኸይድ ንምንታይ ናይ እግዚአብሔር ክብሪ ኪዳን ምስ እስራኤል ኣትዩ አሜን ዶሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነብርሃም አና አቦ ኾነካ አምላኽ ክኾነኩም ህዝበይ ትኾኑን ኢሉ እግዚአብሔር ምሳታቶም ታገሪዩ ኪዳን ኣትዩ ኣብ ሓድሽ ኪዳን ክንመጽእ ከለና ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ዘመነ ሚልክያስ ክሳዕ ማቴዎስ 400 ዓመት እስራኤል ተማሪኹ ታቦት ቤት መቅደስ ፈሪሳ ህዝቢ እስራኤል ናብ ሙሉ ዓለም ፋሕፋሕ ኢሉ ትኽብሪ ጠፊዮም ሽዑ ዘሩባቤል ዝበሃል መጽዩ ዘሩባቤል መጽዩ ነቲ ክብሪ ኮይ ቤተ መቅደስ ካንጽ ንምንታይ ነቲ ክብሪ መንበሪ ቦታ ነቲ ክብሪ መዕረፊ ቦታ ንኽሰርሕሉ ሽዑ እግዚአብሔር ካብ ቀዳማይ ክብሪ ታዳሕሮ ካብ ቀዳማይ ክብሪ ታዳሕሮዋይ ክብሪ ናይ ዛቤት ታገብር እዩ ክበልጽ እዩ ኣነ ብክብሪ ክግለጽ ኣነ ርእሰይ ክገልጽ ዝነበለ ነቲ ኺዳን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዓል ዘካርያስ በዓል ሃጌ ፕሮፌቲክ አኖይንቲንግ ሒዞም ነቲ ህዝቢ መንፈስ ናይቲ ሰብ የንቅሕዎ በዓል እዝራ ጽሑፍ ጽሒፎም ነቲ ህዝቢ ካብቲ ናይ እግዚአብሔር ሕጊ ወይ ናይ እግዚአብሔር ክብሪ ዲስኮኔክት ከይኮን ድሕሪት ከይተርፉ ነቲ ክብሪ ከየጉይዎ ንእግዚአብሔር ከየጉይዎ ጽሑፍ ይጽሕፉ በዓል ዘሩባቤል መጽኦም ቤተ መቅደስ በኃይሊ ይሰርሑ በዓል ነህምያ መጽኦም ቀጽሪ ይሃንጹ በዓል ኢያሱ ሊቀ ካህናት መጽኦም ድማ ይቅድሱ ኩሎም ተሓባቢሮም ሓባራዊ ዝኾነ ዕዮ አናዓየዩ ነቲ ናይ እግዚአብሔር ክብሪ ኣብ ማእኸሎም ክግለጸሎም ኩሎም ይጽዕሩ ነይሩ ኢየሱስ ጎይታይ ድሕሪኡ ካብ ሚልክያስ ጀሚሩ ግን እቲ ፕሮፌቲክ አኖይንቲንግ ምስ መጸ ምስ ተገልጸ ነቢ ኤልያስ ታናይ መወዳእታ ጽሑፍ እንታይ ትብል ነቢ ኤልያስ ክሰደልኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሚልክያስ 3 ሓጻቡ ሳምናቱ ወዲ ተስፋ ወዲ ኺዳን እናበለ ብዛዕባ ክርስቶስ ኢየሱስ ምምጻእ ናይ ክርስቶስ እናተነበዩ ሃረር እናበሉ ኣብ ዘመን ዶ ይመጽእ ኣብ ዘመን ተሐቀኛ ክብሪ ምክንያቱ ኣብቲ ዝበለጸ ክብሪ ሙሴ ተገሊጹሉ ክነሱ ብቀድመይ ኣይትሪኦን ኢኻ ሰብ ርኢኒ ብሂወት ኣይነብርን ኢሉ ብድሕሪ ኢኻ ትሪእኒ ኢሉ ዛስዋይ ጸጋን ሓቅን ብክርስቶስ መጸ ሕጊ ብሙሴ መጸ ጸጋን ሓቅን ብክርስቶስ ሓደ እኳ ንኣቦ ዝረአየ የለን ኢሉ እቲ ኣብ ሕቑፉ ኣቦ ዘሎ ሓደ ወዱ ግን እንታይ ገበሮ ኣግሃዶ ዝተጋሃደ ክብሪ ኣይነበረን ማለት እዩ እንታይ እቲ ሓቀኛ ክብሪ ዳ ክብርና ኣምላኽ እዩ ኢሚዲየትሊ ኣብዚ ግዜ እዚ ስምዖን ዝበሃል ሰብኣይ ክንሪኦ ኢና ስምዖን ዝበሃል እስራኤላዊ ምጽንናዕ ናይ እስራኤል ድጽበ ዝነበረ ኣታ ኣሜን ክሰም ምጽንናዕ ናይ እስራኤል ለይትን መዓልትን ምጽንናዕ ናይ እስራኤል ብዘመነይ ህዝበይ ከጻናና ኣለዎ ብዘመነይ እቲ ክብሪ ክመጽእ ኣለዎ እናበለ ድጽሊ ዝነበረ ሰብኣይ መንፈስ ቅዱስ ከምዚልዎ ነቲ ቅቡእ ከይረኣኻዮ ኣይትመውትን ኢኸ ኣሜን ዶ ክሰም ኣሜን ዶ ክሰም ዛስዋይ ናይ እግዚአብሔር መልአክ እግዚአብሔር ሓይለቱ ልዑል ክወርደኪ መንፈስ እግዚአብሔር ክወርደኪ ሓይለቱ ልዑል ከጽለልኪ ዝብል ናብ ኣዴና ማርያም ክርስቶስ ምስ መጸ ብስጋ እቲ ቃል ስጋ ምስኮነ ምስተጠንሰ ኢሚዲየትሊ ምስተወልደ ስምዖን ምስ ረአዮ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምዚሉ ሉቃስ 1 ክንከይድ ኢና እቲ ታሪኽ ከተሕዘኩም ስለ ዝኾንኩ ዝለደሉ ኸ ኢየሱስ ጎይታይ ኣሜን ዶ ሰምዕ ኣለኹም ዲኹም ምሳይ ድምፂ ግበሩ ድሕሪ ኣለኹም ኣለና በይንኻ ይኮንካን ንሰማዕ ኣለና ስክብል ኢየሱስ ጎይታይ ኣሜን ሉቃስ ምዕራፍ 2 ፍቅዲ 20 ካብ 25 ከም ቡቤ እነሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ እዚ ጻድቕና ኣምላኽ ዝፈርህ ምጽንናዕ እስራኤል ወንድ ጽበዝ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ እቲ ቅቡእ እግዚአብሔር ከይረአዮ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ቃ ናብ ቤተ መቅደስ መጸ ነቲ ኢየሱስ ህፃን ወለዱ ከም ልማድ ሕጊ ክገብርሉ ምስኣተዎ ንሱ ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽ ኣመስገነ እሞ ደልየ ዘለኹ እዚኣ ወጎይታይ እቲ ንምብራህ ህዛብ ብርሃን ንህዛብ እንታይ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ምን ትኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮም ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያ ሕጂ ከምቲ ዘረበኻ ንባርያኻ ብሰላም ተፋንወ ኢኻ በለ
ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስራኤ እንታይ ይሉ ንህዝብ እስራኤል ክብረት አሜን ዳሰም አሜን እዚ ክብረት ዝብሎ ዘሎ ኣብ ሓድሽ ኪዳን ብሙሉ እንድሕሪኽሞ ዶክሳ ዝብል ቃል ይጥቀም ዶክሳ ማለት እንታይ ማለት እዩ ቶም ትጽሕፉ ሓቀኛ መንነት ናይ ሓደ ነገር ክግለጽ ክወጽእ ክግሃድ ከሎ ማለት ዶክሳ እንታይ ማለት እዩ ሓቀኛ መንነት ባህሪ መልክዕ ምስሊ ናይ ሓደ ነገር ክግለጽ ወይ ክወጽእ ከሎ ማለት እዩ ፎር ኤግዛምፕል ኣራንሺ ክቡር ዲብ ዝዓዲ ክቡር ምሽ ስለምንታይ ቪታሚን ሲ ካበና ንረኽቦ ካብ ኣራንሺ ቪታሚን ሲ ንኣካላትና ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣይኮነን ሓምልን ኣራንሽን ሓደ ይሽየጥ ኣራንሺ ዝኽብር ኣራንሺ ገዚኻ ኣሴቲክ ኣሲድ ናይ ለሚን እንድሕር ኣብ ውሽጢ ጸኒሕካ እንታይ ትብሎም ሓቀኛ መንነቱ ኣራንሺ ደለስ ለሚን ሂብኒ ኢኻ ትብል እቲ ነገር ናይ ሓደ ሓቀኛ ነገር ክግለጽ ከሎ መንነት ማለት ናብነት ሓቀይዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ባኒ እንታይ ንበልዕ ካርቦሃይድሬት ካብ ጣፍ ንረኽቦ ዲና እንረኽቦን ዛስ ዋይ ምግቢ ዝተፈላለዩ ዓይነት ምግቢ ምምጋብ ንዓና ተፈላለየ ዓይነት መንነት ባህሪ ውጽኢት ናይቲ እንምገቦ ዘለና ነገር ንደልዮ ዶክሳ ማለት ብኸሙ ክረዳእኩም ስለደሎኸ ዶክሳ ማለት ድማ ሓቀኛ መንነት ባህሪ መልክዕ ወይ ድማ ምስሊ ናይ ኣምላኽ ዝተወልደሉ ዝተገልጸሉ ማለት ክርስቶስ ማለት ኣብ ብሉይ ኪዳን እቲ ደበና ይመጽእ እቲ ሓዊ ይመጽእ ኮፍ ይብል መንነቱ ባህርያቱ መልክዑ ኣይፈለጦን እስራኤላውያን ኣብ ማእኸሎም እናተመላለሰ መገድታቱ ንሙሴ ግብርታቱ ደቂ እስራኤል ኣፍለጠ ብለና መገዲ ሙሴ ይፈልጦ ነይሩ ንምንታይ ሙሴ ኣብቲ ኸረን እናደየበ መገዲ ክብር ካፍልጠኒ መገዲ ካፍልጠኒ መታን መሊሰ ሞጎስ ክረክብ በጃኻ መገዲ ካፍልጠኒ ብል ነይሩ እስራኤላውያን ግን ኣብ ማእኸሎም ከሎ ናይቲ ደበና ክብሪ ናይቲ ሓዊ ክብሪ እምበር ንሳቶም መንነት ናይ እግዚአብሔር ክፈልጥዎውን ድሌት የብሎም ዛስ ዋይ እግዚአብሔር መገደይ ዘይፈልጡ ብልቦም ዝተጋገዩ ህዝቢ እዮም እሞ ኢሉ ናብ ዕረፍተይ ኣይከኣትውን ይብል ንምንታይ መገዲ ናይቲ ክብሪ ባህሪ ናይቲ ክብሪ ምስሊ ናይቲ ክብሪ መልክዕ ናይቲ ክብሪ ኣይፈልጦን እዮም ዛስ ዋይ ኩሎም ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ክፈልጥዎ ስለ ዘይከኣሉ ስለ ዘይተገልጸ እቲ ሃሌሉያ እቲ ሓቀኛ መንነት ናይ ኣምላኽ ክብሪ ክሳዕ ዝመጽእ ብተስፋ ይጽበዩ ነይሮም ይጽዕሩ ነይሮም ዛስ ዋይ ስምዖን ከኣብዚ ምስ መጸ እንታይ ብለና ኣሎ ነቲ ቅቡእ ከይረኣኻዮስ ኣይትመውትን ኢኻ ንየሱስ ከይረኣኻዮስ ኣይትመውትን ኢኻ ንየሱስ ከይረኣኻዮ ከይሓቆፍካዮ ከይተንከፍካዮ ኣይትመውትን ኢኻ ሙሉእ ዕድሚኡስ ስምዖን ኣብ ዘመነይ እቲ ክብሪ ክግለጽ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ዘመነይ ንክርስቶስ ክግለጽ እዩ ኣብ ዘመነይ ኢየሱስ ክመጽ እዩ ኣብ ዘመነይ እቲ ቅቡእ ክመጽ እዩ እናበለ ክርስቶስ ክመጽ እዩ እናበለ ይጽበይዎ ካብ መዓዝ ካብ ዘመን አብርሃም ጀሚሮም ካብ ዘመን ኢንፋክት ካብ ሔዋን ይጅምር ተስፋ ገላትያ 3 ክዛረብ ከሎ ነብርሃም ተስፋ ሂብዎ እቲ ተስፋ ካመን እዩ ክርስቶስ በአር ኣብ ዘመን እዚ ኣብ ሓድሽ ኪዳን ክርስቶስ ምስ ዓበየ ምስ ተወልደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ቆልዓ ኮይና ዓብዩ ብመንፈስ ዓብዩ ብጥበብ ዓብዩ ብቁመት ዓብዩ ብጸጋ ዓብዩ እናዓበየ ክመጽእ ከሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ለማዓንቲ ትምህርትና እንታይ ክብሪ ክርስቶስ ክብር ሙሴ ሕጊዩ ኣምጽዩ ናይ ብሉይ ኪዳን ክብሪ እቲ ዝበለጽ ባይዘወይ ኣገልግሎት ብሉይ ኪዳን በኣገልግሎት አብርሃም ኣይኮነን ዝዕቀን በእምነት አብርሃም ይጀምሩ በአገልግሎት ሙሴ ግን ዝዕቀን በእምነት አብርሃም ጀምሩ አገልግሎት ብሉይ ኪዳን በአገልግሎት ሙሴ ግን ዝዕቀን እቲ አገልግሎት ኩነኔ ካብ ብክብርኻ መጸት ብል አገልግሎት ኩነኔ ኢልዋ ዘሎ ወይ አገልግሎት ፊደል ኢልዋ ዘሎ አገልግሎት ሙሴ ኣይኮነን ንምንታይ እንድሕርልና እቲ ዝበለጸ ናይ እግዚአብሔር ባህሪ ናይ እግዚአብሔር ኃይል ናይ እግዚአብሔር ክብሪ ዝተገለጸሉ ኣብ ዘመነ ሙሴ ኣብ ዘመነ ሙሴ ክግለጽ ከሎ ካብቲ ክብሪ እግዚአብሔር ታይሎ ቢዱ ጽሒፉ ፊደል ሂቦ በዚ ነበር ብህይወት ክትነብር ይኻይሎ ኢየሱስ ጎይታ
أبولي كدان إخزيابير بخبر مستقلت أن موسى انتهي هو حقي زاس واي حقي بموسى متسايبل يسوع كريستوس قويتاي نعنا أب حدش كدان زلنا حدا معلت قويتا نفت خبري نفت خرن كبري حيزوا مسديبة نموسى نابل على حيزوا خير نخرن هواران سلسيوم بطرس يعقوب يوحنس حيزوا مسكده كاب سماي زجنا خبري زبالة خبري مستقلت أب سماي جن بو سمركو فكر وديمو نوع سمعوا زبل نمن هيبنا نكريستوس آمين نمن هيبنا حدش كدان زلنا سبات نكريستوس مسمولو كبرو نمن تاي قويتا يسوع كريستوس يوحنس مطمق እንዳጥመቀ خلو برأي رجبي منفس كروس برأي رجبي نابل عليه مسورده بو سمركو فقر ودي زبل مسكرنت يمصي سمعوا زبل ايمص ابت خبري مسعته ابت حيل مسعته عملو زغونه من غصو مسنصبارقه شعو ግን نعو سمعوا زبل دمص خاف سماي مصي شعو بطرس حدا ነገር ይለው ጎይታ ብዝዳስ ክንሰርሕ ኢልዋ آمين دوسام ثلاثة داس كنسرح حدا نعخا حدا نموسى حدا إلياس داس كنسرح له شعو سنبيدو نبرة زبلو أي فلت النبرة بلنا فلت أتايكونن هاتو تواتيو اتخبر عدا قريمو عدا نيقوا شعو أبز من بارنا عنا ناي قويتا يسوس كريستوس كبري أبهي واتكا كجلت ألكا كرداءكا زعبات خبري تحسب زعبات خبري أبي وتكا كقلت ألك جمرة ساعات شعيخة من باركة فوتو تجمر أبزي من بارنا عنا تصبو إلو بطرس أبزي داس كنسرح بشم يسوس أبزي خبري داس مسرح يغن آمين دو آمين أبزي خبري أبزي ناي كريستوس زقلت ألو حق أنيا مننتو زبر هالو نمنتاي قويتا يسوس كريستوس ناب كبر آتيو سلامنتاي قويتا يسوس كريستوس نابز خبر زاتيو بخماي اتيو قويتا يسوس كريستوس كما لالس كل ابز مدري كماين كما خاتكم كم سب كويني تملاليس ايكون عند كبرنا املا يوم ايكون عند وانجيل يوحنس 10 شوعتن كيدينا وانجيل يوحنس 10 شوعتن كيدينا وانجيل يوحنس 10 شوعت كاب حدا جميل خم ببه يسوس إذا تزاربوا يعنتون نفس ما يقع حبله بلو وأبو حج إتاجيزي بسيحة نزم زهاب كيم كلاتهم نايزل على مهوت من تخبمسي نودخه قبل على سجاز بلا ملكي هبكاي خمو نسو من تكخبر كاس نودخه أخبره نودخه أنت أخبره أخبره كأسئلة شو تعيلو عملا حق نسخة بين خموهان كان نتزل أخ يسوس كريستوس كفلتو نايزل على مهوت زيا أنا نتخجبرو زهاب كان نجبري فتسيمة أم مدري أخبركوها وأبوي حج دما دلي هذا اللي خزيا وأبوي حج دما بتعلم كي تفترة أبخا زنبرن خبري أبخا أخبرني يسوع كريستوس قويته علم كي تفترة زنبرن انتاي كبري أمن أبخا أم مدري كونن أبسيول أي كونن دبل دلون نسيول خير كم زول فلتي قويته يموت كم زول فلتي كأن مسرات علم أبخا زنبرن خبري أخبرني بار قويتا يسوس كريستوس حيزوا زمت خبري قدمي عدام مودعو قدمي سب مبلشاو زنبره ملكوتاو خبري حيزمت سنبان زاس واي باولوس كزارب كله قولس حدا قدمي اتي كولد ولدو تصويرو زنبره مستير كافي كولد ولدو تصويرو زنبره انتاي مستير زخا هبت خبري كريستوس حيزوا زمت مس عدام زتحاز ايكونن كريستوس حيزوا زمت خبري مسني عدام حتى زتحاز قداي ايكونن مسني عدام ودكت مسني عدام تنسعي زتحاز ايكونن نا بو خبري حيزمت امين زاس واي مصحف قدوس حقي بموسى مص صقان حق انغن بكريستوس مص حدا كان ابو زرا يلن تحب حقف ودو زلو كن حدا ودو تاغبرو اغادو حيزو زمصنا بزمدري قدم مسرات عالم زنبره خبري كوسخولكم افسون 3 نخج يسوس قويتاي افسون معراف 3 افسون معراف 3 كيدينا هاليلويا
ኤፌሶን ምዕራፍ 3 ካብ 5 ካብ እስኪዳን ካብ ክልተ ጀሚረ ከም በይ ቀደም ሕጥቂረ ከም ጽሓፍኩ እቲ ምስጢር ከመይ ኣቢሉ ብራእይ ከም ዘፍለጠኒ ብዛዕባቲ ስለኻትኩም ተዋሃበኒ መጋቢነ ጸጋ ኣምላኽ ሰሚዕኩም ወንተኾንኩምሲ ምስ ኣንበብኩሞ ነቲ ኣብ ምስጢር ክርስቶስ ዘለነ ፍልጠት ከተስተውዕልዎ ይኾነልኩም እዩ ከምቲ ዝሕጂ ነቶም ቅዱሳን ሐዋርያቱን ነቢያቱን ብመንፈስ ተገልጸሎም ኮይኑ ኣብቶም ካልኦት ወለዶ ንደቂ ኣዳም ኣይተፈልጠን ንደቂ ኣዳም እንታይ ተገብረን ኣይተፈልጠን ቀጽሉ ንቐጽል ታሕቲ ማለት ኢሉ አሕዛብ መዋርስ ምስ በለ ዳሕር ካብ ሸሞንተ ነንብቦ ንዓይ ካብ ኩሎም ቅዱሳን ለጠቕን ዝብል እቲ ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ንአሕዛብ ክሰብኽ እጸጋ ዝተዋሃበኒ እቲ ኣብቲ ኩሉ ዝፈጠረ ኣምላኽ ካብ ዘለዓለም ተሰዊሩ ዝነበረ ምስጢር መጋብነት እውን ከመይ ምዃኑ ንኩሎም ከብረሃሎም ተዋሃበኒ ተሰዊሩ ዝነበረ ምስጢር ንኣደቅ ኣዳም ንዘር ኣዳም ዘይተገልጸ ምስጢር ክርስቶስ አሜን እምበር ዶክሳ ግሎሪ እንታይ ማለት እዩ ሓቀኛ መንነት ናይ ሓደ ነገር ክግለጽ ክርአ ክወጽእ ከሎ ማለት ክትሓቦይ ትኽእልኒኻ ይገሃድዩ ዝረአዩ ዝጭበጥ ነገር እዩ እምበር ግሎሪ ክንብል ከለና ክብሪ ክንብል ከለና ወይ ናይ ክርስቶስ ክብሪ ክንብል ከለና ምልክቱ ወይ መፈጸምቱ እዚዩ ሓቀኛ መንነት ወይ ባህሪ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሙሉእ ስልጣን ብሙሉእ ኃይል ብሙሉእ ክብሩ ኣባ ክግለጽ ከሎ ማለት እዩ ክትረኸቦ ከለኻ ማለት እዩ እምበር ወንጌል ማለት ብዛዕባ ክርስቶስ እዩ ወንጌል ማለት ምስናይ ኣዳም ሓጣ ዝተሓሓዝ ኣይኮነን ምስናይ ክርስቶስ ክብሪ ዝተሓሓዝ እዩ ምስናይ ክርስቶስ ባህሪ ዝተሓሓዝ እዩ ምስናይ ክርስቶስ መንነት ዝተሓሓዝ እዩ ኢየሱስ ጎይታ ካልኣይ ቆሮንቶስ 4:4 ክንከይድና ካልኣይ ቆሮንቶስ ወንጌል ካልኣይ ቆሮንቶስ ክንከይድና 4:4 ካልኣይ ቆሮንቶስ 4:4 ክንከይድና ከምዚ ኢሉ ከንብበ ካብ ሰለስተ ጀሚረኹም በይ እቲ ወንጌልና ስውር እንተኾነ ኣብቶም ዝጠፍዩ ተሰወረ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱኻ ምስለ ኣምላኽ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱኻ ምስለ ኣምላኽ ምንቲ ኸይብርሃሎም ኣምላኽ ዝዓለም እዚኣ ንሓሳብቶም ዘይኣምኑ ኣዖሮ እምበር ወንጌል ክንቅበል ከለና ንሕና ዝተቐበልናዮ ወንጌል ክርስቶስ ብክብሪ ኢና ተቐቢልናዮ አሜን ዳሰል ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካብ ሕጂን እኔ ጀሚሩ ናይ ክብሪ ዝበ ወንጌል እናተገልጸ ይኸይድ ሞ ባይዘወይ ፍልጠት ናይ ክብሪ እናወሰኸ ይኸይድ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ፍልጠት ናይ ክብሪ እናወሰኸ ይኸይድ ወንጌል ማለት ብስራት ማለት እዩ ኣይኮነ እንዴ ወይ ድማ ኣን ከምዚ ካብ ምእማኑ ካብ ምጽባቑ ዝተላዕለስ ክትኣምኖ ዘይትኽእል ዜና ማለት እዩ ባይዘወይ ትርጉሙ ወንጌል ማለት ብስራት ናይ ምንታይ ብስራት ናይ ጎይታ ኢየሱስ መን እዩ ጎይታ ኢየሱስ ናይ ክብሪ ኣምላኽ ናይ ክብሪ ንጉስ እቲ ወንጌልና ይብላሎ ጳውሎስ እንታይ ይብላሎ ናይ ክብሪ ክርስቶስ ወንጌልና ናይ ክብሪ ክርስቶስ ወንጌል ናይ ምንታዩ ናይ ክብሪ ክርስቶስ ኣብ ሓድሽ ኪዳን እምበር ጴጥሮስ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ጴጥሮስ 1:17 ክዛረብ ከሎ ንሕና ካብቲ ጉኑን ግርማ ክብሪ ብኡ ሰመርኮ ፍቅር ወደይ ድብል ድምፂ ሰሚዕና ኢና ኢሉ ካብቲ ጉኑን ግርማ ክብሪ ናይ እግዚአብሔር ምልአት ክብሪ ናይ እግዚአብሔር ምልአት ፍቅሪ ናይ እግዚአብሔር ምልአት መንነት ኣብ ክርስቶስ ሓዲሩ ማለት አሜን ተሰማ ወንጌል ክንብል ከለና ብኡ ሰመርኩ ፍቅር ወደይ ንዑ ስምዑ ክብል ከሎ ወንጌል ክንብል ከለና ዝኸበረ ክርስቶስ ንኣቦ ዝመስል ክርስቶስ እቲ ጻዕዳ ክዳን ዝተገልጸ እቲ ፍቅሪ ዝኾነ ክርስቶስ ኣብዚ ምንባር ንዓና ጥዑም እዩ ዘብል ክብሪ ጥዑም ዜና አሜን ዳሰን አቡሉ ኪዳን ናይ እግዚአብሔር ክብሪ ክርኢ ከሎ ይምብድበድ ንፈርህን ኣሎ ክብል ነይሩ ሙሴ ኣብዚ ናይ ሓድሽ ኪዳን ግን ጎይታ ንዓና ጥዑም እዩ ዘብል ክብሪ ዝግለጽ ንምንታይ ሓቀኛ መንነቱ ናይ እግዚአብሔር ኣቦ ብክርስቶስ ስለስተጋሃደ አሜን ዳሰን ሓደ ወዱ እንታይ ብለና ኣጋዶ እቲ ቃል ስጋ ኾነ ጸጋን ሓቅን መልእዎ ኣባና ሓደረ ክብረቱ ድማ ዋው ናይ ኣቦ ክብረት ነቲ ናይ ክርስቶስ ክብረት ምስ ረኣናስ ነቲ ሓደ ኣቦስ ረኣና ይብል እንታይ ረኣና ክብሪ ረኣና
بمن نكريستوس كتريو خلخا نبو كتريو تجمر نكريستوس كترخبو خلخا نبو كترخبو تجمر زاس واي غويتا بمولهم بطرس عدم علتي فيليبوس غويتا نبو ارينا مو ياخلنا يلو انتاي غبرنا نبو ارينا مو ياخلنا فيليبوس يلو زخل غيزي مسخا خنبر نعايز رايكو نبو يزراي نمنتاي تحدلنا نسو نا እግዚአብሔር ሐቀኛ خبري ሐቀኛ مننتيو ሐቀኛ ባህሪው አሜን ዳሰም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይቦ ሐቀኛ ባህሪው መልክዑ ምስሊው ተወንጌልና ናይ ክብር ክርስቶስ ምስለ አምላኽ ምስልመን ቆሎሲ 1:15 ክርስቶስ እትመልክዕ አምላኽ አሜን ዳሰም ክርስቶስ እንታይ መልክዕ አምላኽ ባር ናአቦ ክትፈልጦ እንድሕር ኮንካ ንክርስቶስ ምፍላጥ የድልይ መጀመሪያ ነና ያቦ ክብር ክትረኽቦ እንድሕር ኮንካ ኣብ ክርስቶስ ይዘሎ ማለት ነቲ ዝኸበረ ክርስቶስ ኣብ ህይወትካ ናይ ጎይታ ኢየሱስ ክብሪ ኣብ ህይወትካ ክትጸምኦ ክትደልዮ ሃረር ክትብሎ ክትፈልጦ ጀመርካሉ ሰዓት ሐቀኛ ዝኾነ ናይ እግዚአብሔር ባህሪ ናይ እግዚአብሔር መንነት ክጋሃደልካ ጀመር ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ዳሰም ክንውስኺና አይነው ክንውስኺና ቀጽላባ ከላይ ቆሮንቶስ 4:6 ታሕት ይልኩም ቀጽለ ከምዚሉ ማለት ክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንርእስና ግና ምእንቲ ኢየሱስ ከም ጉዛኣትኩም ጌርና እምበር ርእስና ኣይኮናን ንሰብኽ ዘለና ሽዱሽተ ከምዚሉ እቲ ካብ ጸልማሲ ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እሞ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና ኣብርሆ ድገምዋ ንብርሃን እቲ ካብ ጸልማት ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እሞ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ኣብ ልብና እንታይ ገበሮ ተሰዊሩ ዝነበረ ምስጢር ንዓና ግን ዝተገልጸ ኢሉ ብመን ብፍልጠት ዓይናይ ተሰዊሩ ነይሩ ምስጢር ናይ እግዚአብሔር ፍልጠት ክብሪ ተሰዊሩ ዝነበረ ፍልጠት ናይ ፍልጠት ክብሪ ናይ ክብሪ ፍልጠት ክብሪ እንታይ ሰብ ጠፊዎ ብሉይ ኪዳን ብሙሉ ራይዎ ተቃልሲ ኣዳም ባይዘው እንታይ ኮይኑ ወዲቆ ክብረት ደልዩ ኣብ ናይ ኣምላኽ ክብሪ ናይ ሰይጣን ክብሪ ደልዩ ኣይኮነን ነኖ ከም ኣምላኽ ክትኮኑ እኮ ኢኹም ኢልዎ ከም ኣምላኽ ክኽብር ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቀዳሜ ተፈተኑ እንታይ ካብተን ሰለስተ ዓለምን ክብረታን ቀረበሉ ይብል ፍግሚልካን ተሰገድካለይ ንዓኻ ክበካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንእግዚአብሔር ኣምላኽ ካሰገድ ንዕበይኑ እንታይ ግበር ተገዛ ኣብ ህይወት እምበር ክንግዝኦ ክንመልኽ ክንሰግደሉ ክንመስሎ ዝግባና ናይ ክርስቶስ ክብሪ ንሓና ኣብ ሓድሽ ኪዳን ዘለና ዝተዋህበ ክብሪ ክርስቶስ እዩ ክብረት እናተይ እናትኩምን ክርስቶስ እዩ ክብሪ እንታይ ማለት እዩ ሐቀኛ መንነት ናይ እግዚአብሔር ክግለጽ ከሎ ዶክሳ ግሎሪ ዶክሳ ማለት ሐቀኛ መንነት ናይ ሓደ ነገር ክግለጽ ክወጽእ ክጋሃድ ከሎ ማለት ባር አቡ በክርስቶስ ኢየሱስ በሙሉም በዓል ሙሴ በዓል ኤልያስ ኩሎም ክትርእዎም ከለኹም ክርስቶስ ክመጽእ እንዲህ ኢላቶ ሰማርያ ዝነበረ ሰበይቲ ደሓን አባስ ነይሩምሽ ኣብ ኢየሩሳሌም ኢና ንሰግድ ኖ ኣብ ሰማርያ ኢና ንሰግድ ኣቦታትኩም ኣብዚ እንዳበለ ባስ ነይሩ ደሓን ክርስቶስ ምስ መጽእ ኩሉ ክነግረና ኢልዋ ኣነ ዘረበክ ደለኹ ኣነ ኢልዋ አሜን ዳሰማ ባር ኩሉ ጊዜ ናይ እግዚአብሔር ክብሪ ናይ ክርስቶስ ክብሪ ክርዳእና ጀመረ ሰዓት ክንጥዕሞ ክንምኮሮ ኣብ ህይወትና ክግለጽ ከነፍቀደሉ ክንጅምር ከለና ክንፈልጦ ነትፍልጠት ነትናይ ክብሪ ፍልጠት ሃረር ክንብሎ ክንጅምር ከለና ህይወትና ኣተሓሳስባና እንዳተለወጠ ይዝኸድ ዝኾነ ይኹን ኣማኒ ብዛዕባ ፍልጠት ክብሪ እንደዘይብሉ መንፈሳዊ ህይወት ለውጢ ኣይጽበን ያን ኣና ኣይጽበን ይብለካ ናይ ጎይታ ክብሪ መንነት ባህሪ መልክዕ ምስሊ ክርዳእካ ክጅምር ከሎ ሃሌሉያ ኣተሓሳስባኻ ናብራኻ ኣካይደኻ ኩሉ እንዳተለወጠ እዩ ዝኸይድ መብዛሕትኡ ግዜ ብዛዕባ ክብሪ ክንብል ከለና ኣብዚ ግዜ እዚ እቲ ዝኸበረ ነገር ኣብ ህይወትና ተስፋ ኮይ ናትና ተስፋ ኮይ ክርስቶስ ኮ ኣባኻትኩም ተስፋ ናይ ምንታይ ናይ ክብሪ ናትና እንኮ ተስፋኮ ናይ ክርስቶስ ክብሪ ክግለጽ ያብዩ እቲ ናትና እንኮ ተስፋኮ ክርስቶስ ብክብሪ ክመጽእ ምጽአት ክንብል ከለና ኮ ክርስቶስ ብክብሪ ክመጽእ ኣይኮነን
زعما من تايدي بتصال ጎይታ በሙሉ ክብሩ በሙሉ ግርማ ናአካሉ ከወስዳ خمص ሁሉ ማለት ክብረና አምላክ ይሁን ባርናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብሪ አብ ህይወትና ከንሐስበሉ መገዱ ክንፈልጥ ብዛዕባ ክብሪ ክንደሊ ክንጅምር ከለና immediately አባና ዝመጽ ክብሪ ክርስቶስ ናይ ጎይታ ክብሪ ዝግለጽ አሜን ደርሰም ንዓይ እንተ ተፈልጦኒ ነቦይ ምፈለጥኩም ወይሎም ጎይታ ንክርስቶስ ምፍላጥ ነቦ ምፍላጥ ንክርስቶስ ምርአይ ነቦ ምርአይ አነ ናቦይን ሓደ ኢና ኢሉ ክብረና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ መብዛሕቱ ጊዜ ብዛዕባ ክብሪ ክንብል ከለና ኣብ ሓድሽ ኪዳን ዘለና እቲ አቡሊ ኪዳን ዝነበረ ክብሪ ክግለጸልና ብዙሒና ንጽዕር አነ ካፍቶም ቀዳሞት ጽዕር ዝነበርኩ ሰብ ስለ ዝኾንኩ የዛረብ ዘሎ ተናይ ቡሊ ኪዳን ክብሪ ኣብ ሓድሽ ኪዳን ከምጾ ክንደይ ዘይተጋደልኩ አነ ሙሴ በደመና ተገለጽ ካለው በደመና ተገለጽ እንዳበልኩ በሐው ተገለጽ ካለው በሐው እንዳበልኩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ let me tell you ነገረኩም ናይ ክርስቶስ ክብሪ ክትሪኦ ጀመር ካለው ሰዓት አተሐሳስባኻ ባህሪያትካ አጣማምታኻ ብዛዕባ ጎይ እግዚአብሔር አቦ ዘለካ አጣማምታን ብዛዕባ ራስኻን ክልወጥ ይጅምር ንምንታይ እንድሕሪልኩም እኔ በደበና በሐው ይኮነን ዝግለጽ በክርስቶስ ይዝግለጽ ተስዋይ ሓድሽ ኪዳን ዝኾነ ይኹን ናይ ደበና ይኹን ናይ ሐዊ ምስክርነት የለ መንፈስ ቅዱስ በራይ ያርግ ቢተመጋገለ ልሳን ሐዊ መጀመርታ መስመጸ ብድሕሪው ካብ ክብሪ ናብ ክብሪ ጥራይ ለውጥ አሜን ዳሰም ቃላይ ቆሮንቶስ 3 ከይዲና አፍታ ዘለኹማ ቅድሚያ ዘላ ፔጅ ገንጽሏ ካብ 12 ከንበ እምበኣርስ ከም ዝበለ ተስፋ ስለ ዘላትና በብዙሕ ትብዓት ንዛረባሉና ከምቲ ደቂ እስራኤል መወዳእታ ሓላፊ ኸይሪ ሙሴ ኣብ ገጹ ግልባብ ዝገብር ዝነበረ ኣይንገብርኒና ግናኸ ኣብቲ ብሉይ ኪዳን ከንብቦ ከለው እቲ ብክርስቶስ እተቐንጠጠ መጋረጃ ክሳዕሎም መዓልቲ ኣይተቐልዓሎምን እሞ ሓሳቦም ደንዚዞ ኣሎ ኢሉ ቀጽሉ ክሳዕሎም ንሙሴ እናንበቦ እቲ መጋረጃ ኣብ ልቦም ዝርግሓሎ ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥዩ ጎይታስ መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ድማ ኣብ ሓርነት ኣሎ ንሕና ኩላትና ግን ደልያ ደለኹ እዚኣ ንሕና ኩላትና ግና ብቕሉዕ ገጽ ነቲ ክብሪ ጎይታ ከም ብመስትያት እናርኣና ክብሪ ናይ መን كم بلوغ نتخبر قويتا كم بمسيات النار أنا إلو شعو كم منفس قويتا خاب كبري نابتي مثلي أرأيون الووت هنا بارنا قويتا خبري خطري جمر كلها خاب كبري ناب مثلي أرأيا ناي كريستوس نيخا نات الووت كاتغير ملخ تايزي ناي كريستوس كبري مركب ناي كريستوس بهري من معبالي دي جمر ناي كريستوس كبري مردا ناي كريستوس اتحساسبه اب هيوتكا ممعبالي خا تجمر ناي كريستوس مننت مردا ناي كريستوس مننت اب هيوتكا ختم عملي خا تجمر قداماي انا نسخاتكم تفطرنا له قدم مسرات عالم نمسلو ودخ مسلو قدم مدبو ميل معز قدم نمنك مسلو نمسلو ودخ مسلو املاح مبارك ملكنا خمسلنا سب نبرك بالكلو نمسلو ودخ نمسل ذاس واي ود سب مس ودقه نعخا ام زمسلو كيد كادحنم تبايلو ጎይታ መጽዩ ስለኻትኩም ምስል ወዱ ደቁ ስለዝኾነ አሜን ደርሰም ባር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብዛ ዓለም ዝመጻሉ ቀዳማይ ዕላማ ናይ ወንጌል ዕላማ ንዓና ናብ ክብሪ ኸትወና ንዓና ናብ እንታይ ከተወና ናብ ክብሪ ስክበል ናብ ክብሪ በል ጎይታ እንታይ ለኹም ጸልይ ብዛዕባኹም ትፈልጡ ኢኹምሽ ወንጌል ዮሐንስ 17 ከይዲና ለማ አንተ ቀሲልና ኢና ንዛራረብ ጽሑፍ ክብረና አምላክ ይሁን ከምዚ ምበልኩኹም ግን ምሳይ ክትኮዱ ደለ ወንጌል ዮሐንስ 17 ገንጽሉ ወንጌል ዮሐንስ 17 ፖዚሽናል ግሎሪ ሃሌሉያ ናይ ጎይታ መንፈስ ማእኸልና ብኽብር ኣሎ አሜን ዶሰም ይርዳእኩም አለዲ አና አም feeling a powerful zone of presence 17 24 من الله ذنب بالله انا لا ذنب بالله 24 قدم مسرات عالم تاجر كانيخا افكر كاني قدم مسرات عالم تاجر كانيخا افكر كاني
شعو أتفقري أتيك زيابير أبو أب كريستوس زلوا فقري قويتا شعو سلينا خوينو تايلو تستفكرني خا تفتوني خا شعو نزوم ذهب كاني أب تعانا زلخوا متان كلو كبري كريو أمين داسا أب تعانا زلخوا خلو ود سب حتى مس قبره كاب جنة إيدن كسوق كله جنة إيدن مالت كم زي أرانشي بانانا حسب زوم جوبا ويتنس سلسبو سلجيرهم أبو مرنا سيلهم النام جنة مالت دلايك بقى كومي خاني ربع زوي لو معمريت نير سبو قبرن ديزل مش سبو شوخ تخربا يقولون شوخ يلن جي رجيت تبل كاس أرانشي قلهم بتعم سبو ينير ده عرفت جزيتي أدم حتى أتمس قبره خم نايك زيابير أتيك جنة نايك زيابير هلاونت زيابير كا يمالالس نبرة بجنة إيدن يمالالس نبرة زاس واي أولوس عصر تخلت قدامي كرونتس عصر تخلته كان مع عصر 4 عامات حدا سباي كم تزرفه ناب جنة كم زخده ناب سماي كم تزرفه ناب جنة كم زخده له يسوع كريستوس قويتا بار جنة نايك زيابير هلاونت نايك زيابير كبري زنبرلو منفساو سفراي منفساو بوتاي أبار قويتا يسوع كريستوس زصليو زلو قويتا مسموتا نبي يخير قويتا نبي كيدو نبي ما نبو أيكون عندي كي موتا خلو زصلي زلو سليناس لتهم بكريستوس آمينهم نعونتهم حوارياتن بدحريم بكريستوس نزامنو سبا زصلي لنا زلو صلوت كنتايو كبرو خنري حاده عفتنسو زلوو مسو كنكون أدم حتى مسجبرة أب سماي نا أدم بوتا سيطان تكيوه كريستوس يسوع واقع مسكفله دمو مسفسسه نسيطان كاب سماي تاجروه أمين تخصص حواتنا خاب سماي تاجبره بيل تدربه سيطان مستدربه خاب سماي أتتأبقى أتدم أب سماي مسعته كريستوس أبقى خوينا أب سماي مسعته منفسعه السفرة مسحزة نعنا حدا نجر لمين ونيرون إجزاء برب كبره كريو أبتعنا زلخو أبو مساي كله يسوع كويتاي كفكو سولكم قولوسي سلسان كيدنا قولوسي سلسة انتهي المصحف القدس قولوسي سلسة كم زي المصحف القدس قولوسي سلسة دقيم مس كريستوس تنسيكم من تهونكم سي نتي كريستوس ابي مان املاخ تقميطو زلو نتي ابلع زلو دليو متكم يخم تهيوتكم دما مس كريستوس اب املاخ تصويره علامو ابلع زلو حسبو ام مدر زلو ايكونن كريستوس هيوتنا مزغلص شعون السخاتكم مسؤ بخبري كتغلصوا يخم مويتكم يخم هيوتكم ابي تصوير الله دقي مس كريستوس انسيكم تهونكم نتي كريستوس ابي مان املاخ تقميطكم زلو تقميطو زلو نتابلع زلو دليو مويتكم يخم تهيوتكم دما مس كريستوس اب املاخ تصوير الله بار قويتا خدقبل كلها هيوتك مس كريستوس اسكبل مس كريستوس ابا املاح تصويره ابينا يتصويره ابتنا اغزابير هلاونا زركبو ابتنا اغزابير كبري ابتنا اغزابير فقري ابتنا اغزابير محرز زركبو منفساو سفراي بوتاغا مالت نتعب لعل زلو حسب نتعب لعل زلو دليو نمن دله قويتا انتاي نصليو ابتانا زلخو ابو مساي كلو ساسوا هيوتكم مس كريستوس ابا املاح تصوير الله يل ابي مان املاح منفساوي سخاز مسم حواريات حدا غزيهم زي لهمش قويتا اغاننتو كوبسم كاي غزونا الله قويتا خمزي لهم سمكم اب سماي سلتتصافه طرا يازيهم تحغوس انبر منافس تتملكلكم منفساوي بوتا بكريستوس زغونلنا منفساوي بوزيشن كنردا جمرنا لا ساعات اب هيوتنا كغلص ندلي حدا نغير قصلكم انبوا ياخذ سلسة كريستوس هيوتنا مزغلص شعون السخاتكم مسو بخبري كتغلص يهم لوك راي حج نناي كريستوس كبري نناي كريستوس مننت نناي كريستوس بارخ ندلن جمرنا كريستوس كغلص كلو كريستوس هيوتنا انتي مزغلص مانيفست مزغبر مزغحاد مزرأي اباخا نسخا مسو بمنتاي أسمعكم بخبري كتقلوا سيو ناي كريستوس كبري كنرخبلو جمرنا له ساعات
هيوت كريستوس أبانا خجلة جمرة ساعة بخبري كتقلت كجمرة خاصة بخبري كتقلت عند هركون كاجن منش ناي كبري منش فلتات ناي تخبري بعد ناي تخبري مقاد ناي تخبري مفلات مردع مركب بتعامي وسانة نجاري مالت نحن بخبر عند هركون قلت تتعيف لنا بخبر زي تقلت عند هر الله هون كاب وردت كتقلت إيها مالتي هكذا وي وردت وي كبري مرجع له منقو لدي منقو كويل بارنا إحنا بكريستوس ناي كريستوس كبري كردانا جمرة ناي كريستوس بوتا كردانا ناي كريستوس حق أنيا من الدوكسا غلوري أبي هوتنا أبنابرنا كنستنتنو كنحسبو دليو حسبو شو كقلتيو كقلت كتحسبو خدليو متجمركا كقلت كجمري that's why Paulus ني زبجيجا بيجس زخبرت صلاه بحدش كده نصلي منفساو انت لهم كخفت ابو منفس طبن منفس مغلاص انكبكم صلي الله كبري زين حسب اندحر لنا كبر خجلت ايكنيو كبر زين كبر املاح كبر كريستوس زين دل اندحر لنا كبر كريستوس ابيوتنا كجلت ايكن هيوت كريستوس ايجلتن وانجيل بزعبا من تايلنا زعبانا كريستوس كبري نتخبري كنرخبو زعبا تخبري كنحسب زعبانا كبري قويتا ابيوتنا كجاد ابيوتكم زعبي فلطت قداماي كتغبرو زمخركم مخرزي مهنياتو كريستوس اباخاتكم تسفا خبري امين كريستوس اباخاتكم تاي تسفا خبر اندحر كوينه بزعبا خبر خاط فلط زعبا نعخاسي تزخبر عدل استوهبك عدل هيوت opportunity ابز عالم زيا ابز زمن استوهبك ان كريستوس مفلاط نتزلاخ كاي ود يسوع كريستوس كفلطو ناي زلالم هيوت زيا ابا خزنبرن خبر اخبرن يلس نودخا خفلطوس ناي زلالم هيوت زيا يل نغويتا يسوع كريستوس مفلاط مردا مالت امين دو سم غزي يبلنا كاينو حالكم اب هيوت فوكاس كنغبرو لزغبان اب زمن عالم اتدليو كترخبو زي قالت كبري ماكينه قال يكونن برازر يسنو تاباتهم زعبا غزا قال يكونن زعبا ورق مبرن عالم شيدان تجدو يفكر عالم سيناتو زلا خبري نا كريستوس كبري بونجيل تراي خا تقلص ذاتس واي وانجيل كون سب وانجيل تزي تقبلوا هو زلالم كركب اكل مخنياتو هيوت زلالم وصيت ناي كريستوس كبري ذاتس واي نحنا غويتا مستقبلنا قدامي حطياتنا يغرى تبايلنا بمنتاي محرتنيا سلازونه بحرياتو مننتو محرتو مننتو فقري بحرياتو لواهي امين داسم بحري مثلي ملكع ناي كريستوس زبلا ناي وانجيل نجر وانجيل مالت ناي كبر كريستوس اتي زخبر كريستوس هيوتنا كردانا جمره اب هيوتنا زغلص نجر غويتا معرخ اندي كم زفقرنا غويتا معرخ اندي واغا هم زخفللنا معرخ اندي زخبر عጫ بصينا خم زلو نتنا كريستوس كبري كنريو جمرنا كردانا جمرنا ساعات هيوتنا كاب كبري ناب كبري نمن نكريستوس كنريو جمرنا ساعات كابينا بين اسمعهم نام مثلي ارأيو انتي نقبر نلوط بار كل غزي كويتا حدا معلتي خمزيلو انا مريم يو لازار مسموته كويتا بزتتولكو حواي موته مسبلتوس تنساين هيوتنكو انيلوا باي زمن انت موتوكو بيوت كنبريلوا اوكي و كويتا فليط ايلاند فليط اكو ميرواي بايزوي شي واز سمارت مش مريم مش كفيلات سمع زنبرت ها كباز زي وسد قده كبر نجر زحريت مريم و كويتا يلاتو فلطت الله حواريات كبخي كله كويتا مويتو يلا مسعوا مريم مغدلايت نا مقابر يا خدا مخنياتو خدسيلو سمعوني راه شينوس هيم صبو جران كريستوس فلطيا شعو كويتا انت يلاتو كويتا بمصات كم حويدا فلط يلاتو مريم يلوا انت امينك خبر املاح مراخيلوا انت امينك انت هتقبري اخي بار كبر املاح بمصات يكون زغلص مالتي انت امينك حجون كتريو تخليها مالت بزح غزي شيطان كابناتنا كوميونيتي يزارب زلو زعبا خلا يفدتني بزعبا نفلطو نزارمش
أما أخلو سلزلنا كاب حزبنا كاب بيت كريستيان فريق وزلو سبكت ناي كبر سبكت بستفعل عليه نجر نعخا حما دخامك حاجاتك قنخا اتبقى عنكاتك دخنت النافلة بتحالفوت سببا نتناي سماي نجر كيحسب نتناي سماي بوزيشنالي بكريستوس زعات غايو مس كريستوس تقميت كايو زلغا بوتا كي تحسب شعور كريستوس كي يقلص اباغا نسو بخبري اباغا بتقلص له نسخا مسو بخبري مخي تقلص يوتا علامه That's why أب هيوتنا أب أجلجلوتنا أب زمن هيوتنا قدامنا فوكس نقبرو لزلنا ناي كريستوس كبري كنفلطو بك كل جزء خن زارار بلو كل جزء خن حاسبه كل جزء خن استنتنو داويت كون تايبن لي رموز مرضاي زيابير كم تقرابنا بعين ما يتنافق أنا خا كبرخا خرس نافق الله كلهم بمولو من أملاك سبات بولي كده نزلوا ناي زيابير كبرخا رغبوا يمسعرني أب حدش كده عندما نحنا بغبور دم كريستوس بزخفله واقع مجدي حكي هيوت كوينس تأفدق خفيته همين رسم فكاسكم رأيكم حسابكم دليلكم كله ناي قويت خبر خونا له جمرة ساعات ناي كريستوس هيوت كجلس كجمري ناي كريستوس بحري كجلس كجمري ناي كريستوس فقري كجلس كجمري ناي كريستوس حلوة كجلس كجمري شعو هيوتك أكايدك كله خلوات كجمري بهيوتك نجرك كله قدايك بناي كريستوس كبري شعو من مساخة خمس الله تفلت إخ آمين رسمه نجاراتكم ما تقول بيسوع سما باي سرني عاتبلا مخنياتو من مساخة خمس الله سلت فلت آمين أما صحف قدوس لك نحن حلفوز لنا نابرة التحلف محبر نيرة بتعمد فوتوا محبر تسولنكي ها يسوس قويتاي كلاي تسولنكي خن كيدينا بعد ما خنودينا كلاي تسولنكي معرف كلته 10:3 كنا نببينا كلاي تسولنكي معرف كلته 10:3 جناخة أتم بقويتا فقرات حواتنا أملاخ كابت أنتي بناي منفس قدسنا بأمنة حقن نمد حنس لذا حريكم نحنا بزعباتكم نأملاخ كل ساعة كنا مسكون وقبوناي نتخبري قويتانا يسوس كريستوس من تخترخبوا أيو نسو بوانجيل ناجيرو نتصوعكم نايمن كبر خترخبوا أي سمعهم ناي قويتانا يسوس كريستوس كبر خترخبوس بوانجيل ناجيرو انتاي قبركم نمنتاي ناي باولوس وانجيل فلو ينير مسيلكم باولوس نيسوس كيف فلطه خلو كم نازريتاوي يكون نفلطه عسو جالبو مليل اللي يكون نفلطه اما قد ناخذ خلو بخبري كاب سماي صدال برهان كغاطمو خلو يدفلطه يسوس كريستوس غويتاي ناي باولوس وانجيل كم قدس سبا يكونن وانجيلنا كم قدس سبا يكونن سبات بزنغورنا يكونن كبل كله انا دما بمغلاص يرخيبيو برعي يرخيبيو قبل كله بزعبا خبري بكريستوس بخبري دفلطه باولوس That's why بوانجيل ناجيرون تايغز غبركم دصواعكم نمن كترخبو ناي كريستوس كبر كترخبو ناي غوچانا يسوس كريستوس كبر كترخبو اب هيوتنا اب نابرانا كل غزي ناي كريستوس كبري كنرخبو قداماي زغونه فاليو هابو ابيوت امنن نبلك امنن will be changed كتلوطيخ سخات لوطيخ نابرخا خلوطيو أكايدها خلوطيو أتحساسبها خلوطيو نسخة أبزغد كاي بوتا شعو بخبر خدقلتيخ آمين رقسم نمن داي الحرينا كريستوس هيوتنا زقلت أباها مقلات ناي كريستوس كبس حلقا جمر كله أتحساسبها أكايدها كل عندنا خلوطيو ناي زيابير كبري كريستوس مستلوط انتاي دمنان كبر مسمصو تريتو تلوطا يزبل بويتا بويتا يسوس تاخوينو تريتو تلوطو شعون بطرس يوحنس يعقوب كم زيلهم سمعي لهم إذا فلتت زي كقتلوكمي إذا فلتت زي كقتلوكمي هرسيو أفتكزيتي كحدت مغنياتو أموسي ترى خبر زقلت تدفل نيرو أبسرائيلاوان قويتان تايلو مسيلكم
أنا خسعتس نما نمسو كيت نقول له نسخة بكبر خسعزاته أمين ده سمع ناب كبر مسديبه شعو بسرات وانجيل تجميره أمين كبرنا أملاك يكون زاسواي قويتا يسوس كريستوس نقويتا يسوس كريستوس بخبر مفلات قدامنت بخبري مفلات ناي حدش كيدان مسرتاوي تراي ديكونه ملختناي وانجيل بزعبا كريستوس وانجيل بزعبا منتاي بزعبا كبر كريستوس وانجيل ناي كريستوس كبر مركابي أبز عالم بوانجيل سي زل عالمه وخبري خطركب أمين داسم نتخبر قويتا النار آخا يوتك كاب كبري ناب كبري النا تلوتك النا تلوتنا خبابينا النا لوتنا نخن كيرينا وانجيل علامة أبزي عند عرلوز غيرنا أب كله نجر رلوز غيرنا مالت This is our foundation مسرت النعر زي تعيب تهانصوه مهنات كله دخام زاس واي بزو حسب نقويتا زخبر زلو مسيلو نكرسوس الناوصة تناي بولي كيدان كبرخم على لزيدو زسعر أنا دخيمه I'm telling you the truth كندي تصوم صلوتن كندي تصوم صلوتن دروسن أري إن خبرخان ناولك يسوع قويتاي هذا ما عالت خبرخان ناولك والله كن أيسو تفقر زغنا قويتا ريو it changed my life كم حجني نيله أباي كنا نيلن بكريستوس انت الله كنا نيلن مهنياتو أف سماي زخصة كايلن أف سماي كساس حواتنا تدربي آمين أف حجي أف زم خونا يكون زمن أباخا كسلت انزغل ناي وردت حيلي يلن نمنتا كريستوس أباخا تسفانا كبريو كريستوس أباين أباخاتكم من تسفانا كبريو آمين دو سمع تصويرو زنبرا مستير حجي جنزي تقلت هبتو خبريو زاس واي قويتانا تمصوعو وزبلا هبتاميل أتزاي مرمر حبت كريستوس نهزعب كسبخ أزيز عجاز انت هيجبرني توعبني باولوس سبكوز نبرة زي مرمر حبت كريستوس بمحرة هبتام عم مسكال كوينو لما أنت بجنة الله خمساي عم مسكال كوينو عبويز قبروز الله يفلتني محرة كبر الله آمين ناسم عبويلو أتزافك أركان فقري كاب تقرن مسرات علم زافك أركان فقري كبري يكريو كان مسرات علم زنبرة فقري خاطر فقرك I know I'm يسوع كريستوس قويتاي يسوع قويتاي كأنه مسرات علم كأنه مود كأنه نحجز لنا بكريستوس مسأنا هيوت مسنا ود سب ود كذا تعازمنا يكون أنت فقري بيوندني آدمي أمين ده سامي كأنه مسرات علم زنبرة يسوع كريستوس قويتاي كل جزء نزخ برزي كن فلتو كن طعمه كن ريئو حرر كنبلغ قويتا بخبر فلت أكاد يلو قويتا خبر خارين قويتا يسوس قويتا كو خميلو كبر يكريو ناي أبو خبر خريو كوي كونان نمنتاي بكريستوس تراي زغلص بجد كريستوس ناب لبنا انتاي غبرو عبراو عب هيوتك عب اغلغلوتك كل غزي كتحسبو زغباك نسماي نبو بكريستوس كتريو لك جمر زاس واي باولوس نسب غلاطيا خصلي لهم كله كمهرهم كله كريستوس ابقد معينتهم كم بحدش كسال اسعر لكم الله خير امين داسم امين داسم ناي كريستوس كبري اب هيوتنا كنريو جمرنا نابرانا تراي كونن اتحساسبانا بحرياتنا يزلوط اطمامتنا يزلوط كبرنا املاخ يكون امين يسوع كريستوس غويتاي يسوع غويتاي كريستوس هيوتنا خغلص تايت مجدي بخمي ناي قويتا خبر نرخبو بخمي مجدي ناي قويتا تحساس ناي قويتا بحري ابيوتنا يقلص منفسنا نفسنا سغانا ابنابرانا يقلص يسوع كريستوس قويتاي لما انت انكيسوكم الله قصلوا امين داسم تقسي بتقسي فرد تقسي فيرس باي فيرس قسيلكم مجد خبر مفلاط مستيرنا هيوتكاي نكريستوس مفلاط مستيرنا يعودكاي آمين آمين داسم أتا آمين داسم نقولت يسوع كريستوس بخبر مفلات مستيرنا كل عود كاي يسوع كريستوس قويتاي سكتسينا هنصلينا نقولت حدا نجر كنصلينا لو ما عندي
هاليلويا أنا كبر خا يدل الله خن بلوينا أمين أنا كبر خا يدل الله خن بلوينا أنا بخبر كفلت أكا يدل الله خن بلوينا لما أنت نسأل يوصلت منفس تبين منفس مجلات أني أمين يسوع قويتاي يسوع كريستوس قويتاي باولوس أبي إفسون حدا كم زيلو تسألي لهم محبر إفسون هاليلويا كم زيلو تسألي لهم باولوس أملاخ قويتانا يسوع كريستوس أبو خبري بفلتأتو منفس تبين منفس مجلات من تغبكم ما يعنت لبهم بريو تسفى صوعو انتي مخانو خطفلتو هابتي رستي خبرو أب قدوسان ون انتي مخانو خطفلتو أسألي لكم الله أبو نمسجنا كالنا قويتانا مسجنا كالنا حجيب شم يسوع كريستوس ملكوتاوي مجد أم كون أبلع لنفس وكف يسأل الله منفس تبين منفس مجلات إن كون يسأل الله أبلع لنفس وكف منفس تبين منفس مجلات إن كون يسأل الله عبو تقل تسألي نودو أباي كقلت أو مسفتو تسعيف الله نودها أبانا ختجهدو يسأل الله نودها أبي وتنا خجهاد يسأل الله بخبري أبي وتنا خجلت يسأل الله لما أنتي منفساوي عندنا كحل خجبر له يسأل الله أنت لبوننا كخفت يسأل الله بشم يسوع كريستوس نسأل لنا بروح منفس قدوس حجيب يسوع كريستوس سم نهيوتنا كم تنسخة أتريا خنريا كم تنسخة بكريستوس زمدب كلنا منفساو بوتانا خناتو كاب كبري ناب كبري تراي كنكيد كاب حيلي ناب حيلي خنكيد قويتا بيسوع كريستوس سم كبرخا أم منفسنا يجهد بالله بمنفسو أفتنا وش تسب حيلي كم متأن هبت خبرو خباكم تسأل الله تسعيف خمزل حجي وش أو سبنا بخبري يملأي بالله حجي وش أو سبنا بخبري يملأي بالله حجي نفسنا بخبري تملأي بالله حجي سجانا بخبري يملأي بالله حجي عقل قلوتنا بخبري يملأي بالله نبرانا بخبري يملأي بالله This is a message that you have given us. أنا ملختي يخبر الله تبعي لكم تتعافى أبو ملختنا نخبر لنا نودخها بزمن زي بخبر قلته نودخها بهيوتنا بملآت قلته نودخها خنمثل بيسوع كريستوس سم حجي منفس طببا منفس مقلات إني لسأله positional shift يكون بالله عفتن السخاء زغمت كنا خوينا خنحسب عفتن السخاء زغمت كنا خوينا خنقرات كنري كاب سماي نام مدرنبر كم مدري ناب سماي كنري مساخا خم تقمتنا حاسبنا نتحت غنري بوتانا مساخا عب سماي هيوتنا خم تصورت فلتنا هيوتنا مساخا خم تصورت تردينا بيسوع كريستوس سم عقل قلوتنا ناي كبر خون أتحساسبنا ناي كبر خون بارياتنا خب كبرنا بكبر ترايك خون بشم يسوع سلين سلحواتين يسأل الله سلذا عقل قلوت زي يسأل الله خبره منفس كريس تعقل قلوت كنا نيكوا بخبر خمسات تعقل قلوت صدقي خمي بخبر زي تعزز صحف زعزز خبري جلس قبل الله زعزز خبري أب نفس وكفنا يجهد زعزز أجا أب نفس وكفنا يجهد زعزز برهان أب نفس وكفنا يجهد بلا الله آمين هاليلويا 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 يسوع كويتاي هاليلويا يسوع كويتاي هاليلويا هاليلويا نايجزيابير مدب نايجزيابير علامة بودو بيسوع كريستوس تجاهيدو هاليلويا እግዚአብሔር ንወዱ ዝለኣኾና ባና ሃሌሉያ ክፍውሰና ጾርና ከቕልል ሃሌሉያ ሓደ ዝሓመመ ለምጻም ሰብኣይና ጎይታ መጽዩስ እንተ ፈቲኻስ ክትፍውሰኒ ትኽእል ኢኻ ኢሎ ናይ እግዚአብሔር መደብ ከዓ ንክርስቶስ ዘለኣኾም ምኽንያት ንፈውሲ ስለ ዝኾነ ፈትየለኹ ኢልዎ ሎማዓንቲ ኣብ ማእኸልና كبدت ديو حمام ديو سقاي ديو سئنت ديو سئنت ولا زنبروم قويتان تايلوم جلبوهم يمليلوم إذا خاء
ناجزيابير فقد انتي جيرو قويتا يسوس قليتو اسكي هاليلويا لما أنتي إذ خبرزي مجد أم كون ناي فوسي كبري مجد أم كون ناي بلتقنا هاليلويا ملعات هاليلويا مجد أم كون لما أنتي بيسوس كريستوس مسلطان سب كم زاتو خيملس هاليلويا እግዚአብሔር አቦ ሃሌሉያ لما أنت نتصليالنا اتب كريستوس يسوس كتقلت أزفتخ نفس وكف فوسي مدعي هاليلويا ناي حاتيات صورتهلو مهرت لما أنت بيسوس كريستوس حانت استخصصت سبيت متيا قويتان تايلوا أنا هاليلويا أنا امني أواخي أودقني بسلام كدي لما أنت بيسوس كريستوس تصور حاتيات زخبرو أما أخلنا بيسوس كريستوس تصور حاتيات كقنطت in the mighty name of Jesus تقلي الله لما أنت خبدة زبلة همام زبلة بيسوس كريستوس سلطاني السبر لما أنت أبز خبرزي متهاو أبز خبرزي نايكزي أبير كبري هاليلويا قدم نعيس እግዚአብሔር እንታይ መስለን ነሩ ጨካን ሰብአይ ንክርስቶስ ናይ ክብሪ ክርስቶስ ምስፈለጥኩ ግና እግዚአብሔር ፍቅር ምዃኑ ፈሊጠ ሎማ አንተ ፍቅር አምላኽ አምነውስ ወከፍ ይፍሰስ ፍቅር ኻይፍሰስ ሎማ አንተ ፍቅር ኻይፍሰስ መንፈስ ቅዱስ በፍቅሪ ጌርካ ንደቅኻ ክትሐቅፍ ንልብ ደቅኻ ክትጸናንዕ ንጽልያለና በኢየሱስ ክርስቶስም ዘጸናንዕና እግዚአብሔር መንፈስ ዘጸናንዕና እግዚአብሔር መንፈስ لما أنت بشيم يسوع كريستوس ماكروش ليفا غادا آمين يسوع قويتاي آمين زخونة سب كبدت علني أنا صلوت دليله حجز دليله زبالة سب نبز غدمت كمت إفقادنا تهونكم كنت علينا زخونة سب زخبدو يسوع قويتاي آمين قويتاي خمزيلو أنا لو وهي لبيت حتيل أتم تعرون صار زخبدكم النباينعو أنا أعرفكم إلى آمين ود سب كفتحو زي كاله هيوت كريستوس فتحوه عب سماي عب تناتو بوتا خنكون مالتكو تزغبره ورشاكوي تزلع على صوعيتكوي تزغبره صوعيتكوي زخونه سب زخبدو ነገር ተሎ እንጸልይሉና እንደዚህ የለ ክንጸልይና ኢየሱስ ጎይታይ አሜን እስኪ ኩልና ካብ ዘለና ይወተሲና حدا نجار نهيوتنا خنا وجينا آمين كلام الله كم زيلو كريستوس أباخاتكم تسفى خبريلو آمين آمين سكي بحدا دمسي كريستوس أباي تسفى خبري نجاري كاب كبري ناب كبري رايز خيد كريستوس أباي تسفى خبريو كريستوس أباي تسفى خبريو كريستوس أباي تسفى خبريو كريستوس أباي تسفى خبريو نجار كخاب كبرنا بكبر رايز خيد عقل قلوت كخاب كبرنا بكبر رايز خيد هيوت كخلو خاب كبرنا بكبر رايز خيد آمين نمنتاي ندحريلنا كريستوس أبانا تسفى خبري ويتانا مسجنا كالنا مسانا سلزلخا تبارخ لما عنت بشم يسوس نسألي علنا نفس وكف كبدت depression confusion زيابير مجد زتأفو حجي خمتنا كبر دمنا نموسي زمرح كايو حجتنا كبر منفس بنفس وكفنا خالف نسأل الله تن كريستوس كان موتازة تنسى منفس حج بشم يسوس بهوتين بهوت عواتين يحلف بالله تناي كبري منفس حجي حلف زناي كبري منفس حج بشم يسوس بهوتنا يحلف زناي كبري منفس حج بنجرنا يحلف زناي كبري منفس حج بتحساسبنا يحلف زناي كبري منفس حج بهوتنا يحلف باقل قلوتنا يحلف بولدنا يحلف بمدرنا يحلف بزمننا يحلف بمستفعل عليه مقدي عبزوح نقرس أبيبوهم زلو حجي ناي كبر منفس يحلف بلالنا عطانقوس كبري قويتا يسوس حجب بخبري هاليلويا عبزلو بخبري كتقلت علهم نتسلي علينا بخبري عب هيوتهم كتقهد نتسلي علينا بخبري عب قدعيهم كتعتو نتسلي علينا
ويتا يسوس نعدمك كالونا نفس وكف أبز قبايا زلو حواتي نعي هوتين سألغو عبد جنبارنا ما حتم ناي كبر كريستوس كل جزء نعنا زرعي نعخا بخبر خري أتعاسى سبانا هوتنا كاب كبرنا بكبر خغيد زيابير عبس تفلالي خونتات مقلات منفس كبزح مقط عم كون لنا مسخان نصلي لنا كم تباولوس مقط عم زخون له انت نفس وكفنا مقط عم كون لنا نصلي لنا هاليلويا مسانا سلازلخا تبارك اما خلنا سلازلخا تمسجن بغيتا بيسوس كريستوس سم صلاي زهانصو صنع عردي حسابات مسفلطه املاخ زصالا زبله كله صلئي كسي كنني أبامرو نفس وكف بشم يسوس كريستوس حج فرسه خون نصل الله يسوس قويتاي اسكي كلنا اداونا ابرسنا هنقبرينا هنصلينا ما بشم يسوس كريستوس እግዚአብሔር ባህሊ ዘቀበለና زعبنالو زقبلنا نحلف خنتا زقبلنا سماي زي تخلو تحساسب حج بشم يسوس يفرس امين ابل على زلو حسبو ابل على زلو دليو صحفي كويتا كل غزي بخبر خنريكا بفقر خنريكا بمعرض خنريكا بلوهات خنريكا فقرخا ابانا دميقو خجلص لوهات كا دميقو خجلص بشم يسوس كريستوس ابرسنا كل غزي عينتنا نعخا خطمتا نصليالنا حجي عينتنا كحلي نبلالنا بشم يسوس اب كل نابرانا خبرخا يجهد اب كل نابرانا خبرخا يجهد اب كل نابرانا خبرخا يجهد سلو كل ነገር ተመስገን ክቡር ይኻን እስኻ ብርቱዕ ይኻን እስኻ ህያው ይኻን እስኻ ክርስቶስ አባና ብርቱዕ ስለ ዝኾንካ ተመስገን ምሽም ኢየሱስ ክርስቶስ ክብር ሁሉ ንዓኻ ውሰድ አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እስኪ ሓደሽቲ ነፍሳትካ ንጎይታ ዘይትፈልጡ እንተለኹም አማኸላ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ዘይተቀበልኩም ተለኹም ሓደሽቲ ናልባት ገላጋሽ مصيام ስለዘለው ዘይተቀበልኩም ተለኹም ኢየሱስ ጎይታይ ክብረና አምላኽ ይሁን አሜን ክብረና አምላኽ ይሁን ዛ መጽሐፍ እዞም ሓደሽ መጽሐፎም ዘለኹም ከይሓስኩም ማኸይ ተኸዱ ቀዳመይ ትርእስ ተኸማን አይተንከፍና ያን እሺ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አም ሲሪየስ ብዛዕባ ዘ ጉዳይ አሜን ክብረና አምላኽ ንምንታየ ብትግርኛ በእንግሊሽ ብዙሕ መጽሐፍ ተሎ ብዛዕባ ግሎሪ ተጻፈ ብትግርኛ በቋንቋና ግን ውሕድ ስለዝኾነ ክብረና አምላኽ ይሁን يسوس قويتاي I love you so much ربع ساعة 11 أبزيا كبر منفس قدوس تبل تخطاتالي تمرتي علنا 11 حساب ساعة 3 أبزيا يسوس قويتاي كبر منفس قدوس كبلو كلنا كبر يوزع قلقلوت كبرنا ملاغيون آمين ربع ساعة 11 كلاي حدش نفسات قويتا زي رخبو زدخمو زتحللو أبودي باللوم رداء دي باللوم حزبنا ببزوح نقر يحلف سلازلو كتس أنا عنا زخل نعنا منفس قدوس تراي أمثلكم منفس قدوس شو ممني متسأنا نعي يسوس قويتاي سلازينا بيت أملاح حزنا يا من نمصا أمين دو حزنا يا من نمصا نعجو خانا بيت أملاح قال أملاح كسمع كله لا تتسأنا نعي لا برتع لو من تزيت لوت صباح كل وت دارس صباح كل وت عند عبي خيدي أمين كبرنا أملاح يوم سو ربع ساعة 10 عادة أبزلنا سولو ساعة كل تدما ناي براير جزي لنا we love you so much نحددكم بقدس مسعب سلام تباهلكم تم تزمروا زمروا تم سلام تباهلوا سلام تباهلوا ويتباركوا